إذا بالنسبة les types de production, les typologies de production, chaque entreprise est unique par son organisation et par la spécification de produits qu'il fabrique. يعني كل entreprise راه عندها الطريقة ديال الخدمة ديالها وعندها لا سبيسيفيكاسيون يعني خصوصيات ديال كل منتوج ديالها اللي كتصنع. Cependant, on peut réaliser une classification de l'entreprise en fonction des critères suivants. وممكن نصنفوا الشركات على حساب هاد لي كريتير. عندنا هنا 4 ديال لي كريتير. Premier critère, classification en fonction des quantités. كيفاش هنايا en fonction des quantités. يعني الشركات اللي كتنتج بكميات كبيرة ولا بكميات قصيرة. يعني اللي كتنتج مثلا مليون بياسة 10,000 بياسة 50 بياسة، يعني هنايا كنحددوهم على حسب الكمية اللي هي المنتجة. تصنيف classification en fonction du flux de production، يعني لي flux يعني les informations des flux de production، les matières اللي كتستعمل، les informations ديالها يعني les ateliers etc. classification en relation avec les clients، يعني العلاقة مع الزبناء. et classification en fonction de la structure ديال البرودوي، يعني الهيكله ديال المنتوج. هادو هما لي كلاسيفيكاسيون اللي يمكننا نديرو على حسب لونتربريز سولون يعني لا برودكسيون. Ces critères permettent de bien cerner le type d'une entreprise. يعني هاد لي كريتير هو اللي كيحدد لنا الطبيعه ديال لونتربريز ولا le type de l'entreprise. Une classification de la typologie de production est fondamentale. يعني تصنيف les typologies de production de l'entreprise est fondamentale يعني أساسية car il conditionne le choix des méthodes de gestion de production les plus adaptées. علاش؟ لأن نمط الإنتاج ديال l'entreprise هو اللي كيحدد لنا لي ميثود دو جيستيون اللي كتستعمل داخل السيستم ديالها. ناخذ premier système اللي هو ou bien première classification en fonction des quantités de la quantité et de la répétitivité، على حسب الكمية وعلى حسب المداومة ديال l'entreprise في la production. Le classement par quantité et par répétitivité est un classement croisé. Les quantités lancées peuvent être en production unitaire يعني وحدة، en production par petite série, donc par exemple 100 unités produites, ou la production par moyenne série, exemple 1000 unités produites, ou la production par une grande série, exemple 10,000 unités produites. التصنيف الأولاني. التصنيف الثاني deuxièmement classification selon l'organisation du flux de production. On distingue 3 types, grands types de production على حسب l'organisation. عندنا ce qu'on appelle la production en continu, la production discontinue, production par projet. Production en continu, on discontinue par projet. L'explication de chaque élément. Production en continu كتسمى en anglais flow shop linéaire. FSL. FSL. Production en continu. شنو هو النمط هنايا؟ هذا type de production. C'est une production en continu est retenue lorsqu'on traite des quantités importantes d'un produit ou d'une famille de produits. إلا كنتجو بكميات كبيرة اللي هي مهمة ولا هاد لي برودوي فيه دي familles, ce qu'on appelle des gammes. Les produits subissent une même séquence avec des temps différents. Les produits subissent avec des mêmes séquences avec des temps différents. يعني traitement ديال les produits selon les séquences ديالهم عندهم des temps différents. Ce type de production concerne généralement les produits dont le processus de transformation des matières ne doit pas s'interrompre entre les deux postes de travail consécutifs, c'est-à-dire son stockage intermédiaire entre les postes. يعني بأنه كيكون اون سيري بتسلسل، يعني كيصنع هذا في البوست 1 كيعطيه البوست 2 بلا ما يرجع للستوكاج ديريكت، يعني كيكون كونتيني استمراري. هذا هو البرانسيب ديالو، يعني بأنه ما كنصنعش مثلا عندنا 10 ديال لي بوست 10 ديال لي بوست سافيدير بأنه ما كيرجع الستوك. مثال نرجع للكامبان، السيستم ديال الكامبان اللي شفنا توتالور هنا.
سيتادير هاد البوست كيصنع كيعطي لهذا كيسالي كيعطي لهذا بلا ما يرجع للستوك، حيت كاين واحد النوع ديال لي برودوي هذا كينتج وكيرجع للستوك وغياخد عاوتاني يرجع للستوك. يعني هذا كيكون نيت اون كونتيني باستمراريه، يعني ملي خديناه من لا ماتيير بريمير دونك كيمشي نيت في البروسيسوس حتى كيسالي نيت ويمشي يتباع ديريكتومون هنايا ولا يمشي للستوك، يعني حتى لا فاز الاخرانيه عاد كيمشي للستوك. هذا هو البرانسيب ديال اون كونتيني. إذا c'est-à-dire stockage d'intermédiaires entre les postes. Les procédés de transformation mis en œuvre dans ce type de production imposent des investissements considérables. يعني هنايا اش كيعني هذا الشيء؟ c'est-à-dire مثلا العلاقه بين مثلا لي بوست، الا مثلا كاين شي بان في البوست راه كلشي البروسيسوس كلشي واقف، ماشي بحال مثلا داك لي بوست ما كيأثرش، دونك البوست كيأثر على الاخر. يعني المشكل مثلا ديال لي بوست خص يكون ما يكونش يعني داك اللي كنسمح حنا اللي يقولوا دو ترونغلومون، يعني لي زوبستاكل، الا كاين شي اوبستاكل تما راه يأثر على السيستيم كامل. اذا داكشي علاش كيطلب واحد الانفستيسمون اللي هو كونسيديرابل، اللي هو تري امبورطون اي نو سون با rentabilisés grâce à un taux élevé d'utilisation et très forte automatisation. يعني لا بدات كتكون لوتيليزاسيون تما ماشي بانه الا واقف واحد البوست صافي راه كلشي واقف. اكزامبل لي زاندستري بروتوشيميك، يعني لي برودوي ديال الادويه، la cimenterie, يعني السمة sont exemple typique du cycle de ce type d'entreprise. يعني هاد النوع ديال l'entreprise اللي كتكون اون كونتيني، يعني ملي كناخدوه ديريكتومون حتى كيوصل ديريكتومون للبرودوي فيني كيتلونسا بور لا كونسوماسيون ديريكت. بالنسبه للبرودكسيون ديسكونتيني، اش كنقصدوا بديسكونتيني؟ العكس بحال الاولاني، ولكن كتكون لا ديسكونتينيتي، يعني ممكن مثلا نستوكيو واحد المرحله من المراحل ديال لا برودكسيون. اذا سو تيب دو برودكسيون ابلي ايغالمون نون لينيير، ما كيتسماش نون لينيير، يعني سيتادير مثلا في لا برودكسيون ممكن مثلا ننتج من البوست 1 للبوست 2، البوست 2 كيستوكي، دونك البوست 3 هو ممكن ياخذ من شي بوست اخر، يعني ماشي بالضروره خص يكون لينيير. ما عرفتش واش فهمتوا يعني هذا البرانسيب ديال لينيير ولون لينيير. اذا هاد يعني لون لينيير كتسمى ديسكريت متقطعه، ou bien ce qu'on appelle job shop en anglais, job shop, c'est-à-dire non linéaire, ou bien ça veut dire il s'arrêtait. Un produit sortant d'une production discontinue est réalisé dans des ateliers fermés d'unités de transformation distinctes. يعني هنايا هاد النوع ديال البرودكسيون كتكون مثلا ملي كيكون عندنا لي زاتولي مختلفين متباعدين، مثلا واحد البلاصه، واحد الاتولي واحد في البلاصه، يعني كل اتولي كيصنع وكيخزن حتى كيوصل لواحد المرحله عاد غادي نترونسفيرميه لاتولي الثاني باش يتاشوفا يعني البرودوي. En réalisé un produit sortant d'une production discontinue est réalisé dans des ateliers fermés d'unités de transformation distinctes. Son processus de production peut être fractionné pour permettre la reprise de la produit semi-fini. Donc les machines ou bien les installations donc sont capables de réaliser un grand nombre de travaux. يعني مثلا لا ماشين الا خدمناها ممكن دير بزاف ديال لي طرافو، تسالي الخدمه ديالها وتريط، دونك ملي غتريط ما يمكنش يكون عندها تاثير على لي زوطر. اذا ils ne sont pas spécifiques à un produit qui donne une grande flexibilité. Par contre, il est très difficile d'équilibrer les tâches d'une production en discontinu, ce qui génère des niveaux de stock et des encours élevés. يعني أنا pour éviter يعني مثلا هاد لي زونكور ولي ستوك، يعني خصك تيكيليبري بين لي ماشين، يعني هادي كتنتج واحد الكميه، هادي كتنتج واحد الكميه، يعني الا ما كايناش ليكيليبر بين لي ماشين ممكن يوقع لنا مشكل ديال لي زونكور. يعني كتلقى لي زونكور مثلا لي برودوي اللي مثلا تصنع لواحد المرحله واقفين تما تبلوكا، دونك مثلا كيتسناو مثلا واحد لا ماشين تسالي الخدمه ديالها باش تريتيهم اكسيتيرا. بالنسبه للنوع الثالث اللي هو البرودكسيون بار بروجي، يعني هذه بار بروجي سافي دير واحد لوفر اللي هي سو فورم دان بروجي هو مشروع، يعني فيها لي زيتاب
وكل étape مثلا فيها مراحل متعددة. Dans ce type de production, le produit est unique, كيكون produit unique. Dans le cas, par exemple, la construction d'un barrage. إلا بغينا نصنعوا مثلا البراج، يعني راه فيها مراحل ديال التصنيع، ولكن راه ان سول برودوي هو البراج تما، ولكن هذا البراج هنايا ممكن ديفيزي سو فورم des tâches. Il en découle que le processus de production est unique et ne renouvelle pas. Le principe d'une production par projet est donc d'enchaîner toutes les opérations conduisant à l'aboutissement de projets en minimisant le temps mort afin de livrer le produit au moment convenu. إذا فعندنا هذه لي بروجي، مثلا لي برودكسيون با بروجي، يعني راه البروجي راه يونيك، البرودوي راه يونيك، ولكن داك نرياليزيو داك لا برودكسيون فيها واحد المجموعه ديال لي زوبيراسيون او بيان دي زاكسيون بيان دي تاش. وهاد لي تاش هنايا كل وحده كاينه لا تاش اللي مثلا بريمير سيكوندير اي انسي دي سويت، يعني كاين لونشينيومون ديال لي زاكسيون ديال لي زوبيراسيون. وهاد لي زوبيراسيون خصهم نجيري ليهم لو طون ديالهم، يعني بواحد الطريقه اللي هي افيكاس باش نيفيتيو سو كون ابيل لي طون مور. لي طون مور هو مثلا واحد لاطاش شاده بزاف، وحده مثلا ما شاداش بزاف، دونك يعني بور ايفيتي يعني هاد لي طون مور. من بعد غنشوفوا في لا ميثود دوردونونسمون يعني كيفاش كيتحسب هاد لو طون مور هنايا. Dans ce type de production, on ne peut pas stabiliser de façon formelle une production. Dans ce type de production, on ne peut pas stabiliser de façon formelle une production. هاد النوع ديال البرودكسيون par projet ما يمكنناش نستابيليزيو يعني دون فاسون فورمال اللي هي دي فورمول شي حاجه اللي هي عقلانيه. la production par projet peut être considérée comme une variante de la production en discontinu. راه هي en discontinu فيها دي تاش مثلا مختلفين وعلى حسب يعني لا ميثود دو ترافاي. نمشيو للتخوازيام تيب دو كلاسيفيكاسيون. شفنا كلاسيفيكاسيون par quantité، شفنا كلاسيفيكاسيون selon l'organisation de travail. Troisièmement, classification selon la relation avec le client، العلاقة مع الزبون. فيهم جوج، إما la production en stock ou bien la production à la commande. Dans la classification selon la relation avec le client, on distingue deux types de production. Production sur stock, production à la commande. Production pour stock, sur stock, c'est-à-dire qu'un jeu pour stocker. Ce type de production de stock de produits, les produits finis, lorsque les délais de fabrication est supérieur au délai de livraison. يمكن كنستعمل هاد النوع ديال البرودكسيون اللي هي sur stock. إلا كاين لي ديلي دو فابريكاسيون كبر من لي ديلي de livraison réclamés ou acceptés par le client. بحال مثلا les radions, les vêtements, etc. Il faut donc produire à l'avance pour satisfaire le client. يعني باش satisfaire le client خصك تنتج d'avance، يعني تخزن le client en s'appuyant sur des prévisions. هنا كنعتمدوا على les prévisions ديال الكليون بطبيعة الحال. Une production en grande quantité, donc il diminue le coût de tirage de livres de 5000 exemplaires. مثال هنايا pour produire en grande quantité il diminue le coût de stockage. يعني هنايا ملي كنخزن عاوتاني على حسب لو ستوكاج، ملي كندير لا برودكسيون على حسب ستوكاج راه تما يلجينير عاوتاني واحد لو كو كيتسمى لو كو دو ستوكاج. اذا خصنا نحاولوا نمينيميزيو داك لا كونتيتي داك لو ستوكاج بور مينيميزيو داك لو كو دو ستوكاج. النوع الثاني برودكسيون على كوموند، كنتج بور لا كوموند ديال الكليون، سافيدير على حساب داكشي اللي كيكومونديو لنا الكليون. La production à la commande ne sont engagées que lorsqu'on dispose d'un engagement ferme du client. اللي كيكون عندنا une quantité اللي هي confirmée ferme du client. On écrit donc alors sauf cas d'annulation. On écrit donc alors sauf en cas le stock de produits fini. Donc l'annulation on a dit le stock de produits fini. Ce type de production est préférable au type de production sur stock. Est préférable au type de production sur stock car il conduit, préférable à la le stockage car il conduit à une diminution de stock بالنسبة للحالة ديال stock. Donc des frais financiers مصاريف
et ainsi on aura tout intérêt de choisir ce type de production lorsque cela sera possible. يعني هذا النوع ديال لي برودكسيون اللي مثلا يعني كتكون مثلا لا برودكسيون بوسيبل، يعني ما كاينش لي كونترانت ديال لي فورنيسور، ما كاينينش لي كونترانت ديال لي ماشين ديال لي بيرسونيل. وفي داك الحاله فاش كنديروا لا برودكسيون بهذا النوع هنايا اللي كتسمى برودكسيون على كوموند. نمشيو للكاتريام كلاسيفيكاسيون لا ديرنيير جو كروا اللي هي لا كلاسيفيكاسيون اون فونكسيون دو لا ستركتور ديال البرودوي. اش كنقصدوا هنايا بلا ستركتور ديال البرودوي؟ هي الهيكله ديال البرودوي بحال لا ستركتور دو لونتربريز. هنايا اون بار دو لا ستركتور دو برودوي كتسمى لا نومونكلاتور. La structure de produit conditionne également les typologies de l'entreprise. Pour caractériser la structure, on se sert généralement à la nomenclature. Le mot-clé, il y a la nomenclature. Lorsqu'on parle de la structure, il y a la nomenclature. La nomenclature هي الهيكلة ديال البرودوي. مثلا برودوي باش نصنعو شحال من مكونات فيه، يعني ça veut dire quelque chose ce qu'on appelle les niveaux ديال البرودوي. La nomenclature des produits, on peut définir généralement 4 structures. عندنا 4 ديال les structures principales ديال البرودوي. عندنا la structure الأولانية كتسمى convergente، عندنا الثانية كتسمى divergente، عندنا الثالثة كتسمى la structure de point de regroupement، وكاينة la structure الأخيرة اللي كتسمى parallèle. شنو هو la signification de chaque structure؟ Donc le cas de la convergence, il se converge vers un seul. La production, c'est le cas où les produits standardisés incorporent de nombreux composants. Un seul produit qui تكون بزاف ديال les composants, المكونات. Un seul produit qui تكون بزاف ديال المكونات. مثال نعطيكم انايا نشوف انسيرسيون كيفاش كدار مثلا. مثلا ناخذ واحد البرودوي كيتكون مثلا من البرودوي الاولاني وكيتكون مثلا من البرودوي الثاني. هو عاوتاني البرودوي، هذا البرودوي كيتكون من هذا. هذه هي اللي كتسمى لا كونفيرجونس. وناخذ مثلا عاوتاني مثال. دونك مثلا عندنا هذا البرودوي اللي في الراس هنايا كيتكون من هذا الكومبوزون وهذا الكومبوزون، وباش نصنع هذا خاصنا هذا الكومبوزون مع هذا الكومبوزون. دونك كنقولوا بان هنايا سي لا ستركتور كونفيرجونت. باينه؟ اذا لو كا دونك اذا نسوبريمي هاد لي زيليمون هنايا، نرجع ليطا نورمال. La structure convergente, c'est le cas où le produit standardisé incorpore de nombreux composantes. La diversité des produits finis est en général assez faible, mais les composants sont nombreux. يعني كيكون عندنا un seul produit, plusieurs composants. مثال fabrication des circuits électroniques. واحد السيركوي إلكترونيك كيتكون من بزاف ديال فيه مثلا بلاستيك، فيه الالومنيوم، فيه النحاس، فيه شي حوايج مثلا مكونات، ولكن هو كله سيركوي. فابريكاسيون دو لونسومبل ميكانيك جينيرال، مثلا الموتور الميكانيك، مثلا موتور مثلا كنقولوا الموتور مثلا ديال تويوتا، ولا الموتور مثلا ديال نيسان. دونك كل موتور كيتكون بزاف ديال المكونات. ولا الاورديناتور كنقولوا مثلا اورديناتور فيها البلاستيك، فيها النحاس، فيها هذه، فيها دونك فيه بزاف ديال المكونات. لا ستركتور ديفيرجونت يعني العكس ديال الاولانيه. ça veut dire un seul composant ولا une seule matière كتصنع لينا بزاف ديال لي برودوي. c'est le cas des entreprises qui partant d'un nombre de matières premières très faible voire unique. يعني واحد لا ماتيير وكنصنع منها بزاف ديال الحوايج، مي كيون اون تريون ديفيرسيتي دو برودوي فيني. مثال اندستري دو ليتري، الحليب. كناخذ مثلا الحليب، اش كنصنع من الحليب؟ كنصنع منه الفرماج، كنصنع منه مثلا لو بار، كنصنع منه مثلا دانون، الرايب، يعني واحد المجموعه ديال المكونات.
Ça veut dire la matière première et le lait et les produits finis sont de variété. مثلا les fromages, des conditionnements, des différents yaourts, le beurre, etc. النوع الثالث ديال la structure, c'est la structure à point de regroupement. Ça veut dire كتجمع avec les deux premières, convergentes et divergentes. يعني plusieurs produits, plusieurs matières premières كيصنع لنا واحد البرودوي وذاك البرودوي عاوتاني كيصنع لنا plusieurs matières, plusieurs produits finis. C'est le cas de l'entreprise incorpore les sons ensemble standards qui forment le point de regroupement. Les produits finis sont en général nombreux, de même que les composants de base. Exemple, les industries automobiles. مثلا l'industrie automobile. Donc كنصنع بزاف ديال لي كومبوزون مثلا مجموعه واحد الكومبوزون داك الكومبوزون عاوتاني كنصنع منه بزاف ديال الاشياء. Les sons ensemble standards sont constitués d'une variété d'options de motorisation. فيها بزاف ديال لي تيب ديال لي موتور de motorisation انواع ديال لي موتور des différents modèles de différents انواع ديال لي موديل مختلفين ديال لي pare-brise par exemple. وعندنا enfin la dernière structure اللي هي la structure parallèle. Parallèle ça اش كتعني une seule matière, à partir d'une seule matière, on peut fabriquer un seul produit, qui est parallèle. C'est le cas de l'entreprise ayant peu de produits et peu de matières premières. Les produits finis incorporent peu d'éléments ou un seul. يعني واحد produit fini غير فيه واحد composant, c'est-à-dire un seul composant ou une seule matière كتصنع لنا le produit. Exemple, l'industrie d'emballage. مثلا l'emballage كنصنع مثلا لومبالاج ديال المكه فيها غير البلاستيك. دونك فيها غير البلاستيك بوحدو، يعني البلاستيك بوحدو كتصنع لينا لومبالاج البلاستيك بوحدو، مثلا ديال الكرتون بوحدو. ولكن ممكن يكون مثلا لومبالاج اللي فيه مثلا فيه الكرتون وفيه البلاستيك وفيه الحديد وفيه يعني عاوتاني دخلنا في لا ستركتور اللي هي